سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق سيوهڻ تعلقي جي يونين ڪائونسل ٽلٽي جي شهر ٽلٽي جي پرائمري اسڪول جي بلڊنگ زبون حال ضلع ڄامشورو جي تعليم کاتي ۽ تعلقه سيوهڻ جي تعليم کاتي جا عملدار اگهورو ننڊ ۾ ستل جڏهن ته گذريل ڪيترن ڏينهن کان social media, print media, electronic media جي معرفت ڪيترائي ڀيرا بيان جاري ڪيا ويا آهن پر تعليم کاتي ضلع ڄامشورو جا عملدار اڄ ڏينهن تائين ڪو به بلڊنگ جي مرمت ڪرائڻ جو سوچيو به نه آهي جڏهن ته اڄ يارهين ڏينهن به پرائمري اسڪول ٽلٽي جي معصوم ٻارڙن جو احتجاج جاري آهي. ضلع ڄامشورو جي تعليم کاتي جا عملدار ۽ تعلقه سيوهڻ جي تعليم کاتي جا عملدار اڃا تائين اسڪول جي وزٽ وغيره نه ڪئي آهي. ٽلٽي شھر جي مين پرائمري اسڪول جي بلڊنگ زبون حال ٿي وئي آهي. شاگرد سرديء دوران اسڪول جي گرائونڊ تي ويهي تعليم پرائڻ تي مجبور آهن. هن سرديء جي موسم ۾ سخت ٿڌ دوران به اسڪولي ٻارڙا کليل آسمان هيٺ تعليم پرائڻ تي مجبور آهن. گورنمينٽ پرائمري اسڪول ٽلٽي جي بلڊنگ کي 103 سال ٿي ويا آهن. بلڊنگ پراڻي هئڻ ڪري زبون ٿي وئي آهي. شهر ٽلٽي جي شهرن نگران وڏي وزير سنڌ، نگران صوبائي وزير تعليم سنڌ، صوبائي سيڪريٽري تعليم سنڌ کان گهر ڪن ٿا ته هن معاملي جو نوٽيس وٺي تعليم کاتي ڄامشوري ۽ تعليم کاتي سيوهڻ جي عملدارن کي حڪم ڪيو ته شهر ٽلٽي جي پرائمري اسڪول جي بلڊنگ جي جلد کان جلد مرمت ڪرڻ جا احڪامات جاري ڪن ته جيئن ٽلٽي شهر جا معصوم ٻارڙا پنهنجي تعليم صحيح نموني پرائي سگهن. گرمي آ.